بسم اللہ جی بسم اللہ جی دان بولا موسی کا ہو جانا اندر دان تھوا با حاضر الا بس ہائے ہائے چل گئے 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 ہائے رے بھائی ساجد چل گئے بھائی ساجد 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 جل گئے رسی نہ چھڑیا ہے اگے نیڑے ہو جو لکے نیڑے ہو جو لکے دے نیڑے ہو جو بھائی بچ کے گلا خالی کر دو جناب چوہدری بشیر سادا فوتا حیدر دا ساجد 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 سا